ماسات. جي ماسات. سڄي رات تون ستو به ناهين ۽ ٻي ڳالهه ته ڏينهن جو به اک نه هنئي اٿئي ۽ ستو ناهين ڇو؟ ماسات انهي کي چئبو اٿئي دليري دليري. مون کي ٻڌاء هن ڳوٺ ۾ مون کان وڌيڪ ٻيو ڪو دلير آهي؟ ڏيانس ڏنڊو. مون کي هاڻي پڪ ٿي وئي آ ۽ يقين ٿي ويو آ ته تون رات جو مٺوء کي ڀتر هڻي ان ويچاري جي ننڊ ڦٽائي ۽ پاڻ وڃي آرام سان اگهور ننڊ سمهي پئي. جيڪڏهن مان سمهي رهان ها ۽ دشمن اچن ها ته منهنجي پاران مٺو انهن کي بندوقون هڻي ها. تون به ڪمال پيو ٿو ڪرين مان سان ته هروڀرو مون مسڪين کي پيو ٿو ڏنڊو ڏين. مون کي اهي دشمن نه ماري سگهندا، نه ماري سگهندا. پر ماسات تنهنجي اها لاپرواهي مون کي ضرور مارائيندي. ماسات مالڪ تنهنجي سر جو خير ڪندو. توکان پوء ته مان به يتيم ٿي ويندس نه. تنهنجو جيڪڏهن منهنجي سر مٿان هٿ هٽيو نه، پوء ته مان ڇورو ڇورو ٿي ويندوسان. پوء اهي سڀئي مون کي ڏيندئي ڏنڊو. يار ماسات، تون هروڀرو اداس ٿي ويو آهين. پريشان نه ٿي. منهنجو الله سڀ ڀلايون ڪندو. اڃا تائين ته ڪو اهڙو دشمن پيدا ٿيو ناهي هن ڌرتي تي جيڪو هن دريا خان تي هلان ڪري ۽ ان کي ختم ڪري. جيڪڏهن مون تي ڪنهن دشمن هلان به ڪئي يا ته وري اهو هن دنيا ۾ رهندو يا مان رهندس. هٿ تت تت اوهان سان ته هاڻي ڪئي نه دليري واري ڳالهه. اٿ هلون ڀاء. متان ڪو لوسي لٻاڙي ملي. ڏيونس ڏنڊو لاهيون پنهنجي هٿن جي خارش. اٿ. ها. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.